بولان ءَ ناشرکاری نشانگ جوڑ بوتگیں جعفر ایکسپریس ءِ ہشت بگی ءَ کوئٹہ ءَ سر کنگ بیتگ۔ آہانی پٹ ءُ پول ءِ نیام ءَ سئے دستی بمب ہم دست گپتگ۔ سئیں بگیاں ہمک نیمگ ءَ تیرانی نشانی، جبکہ شیشگ پرشتگ اَنت۔ ریلوے بنشون ءِ ردا جعفر ایکسپریس ءِ نوکاری ءَ پد دوبر ٹریک ءِ سرا آرگ بیت۔ در قانونی وڑاں جہمنند افغان مہاجرین ءِ ہلاپ آپریشن 31 مارچ 2025 ءَ پد بندات کنگ بیت۔ بلوچستان دارالحکومت کوئٹہ ءَ ہواریں دگہ دمگاں در قانونی وڑاں جہمنند افغان مہاجرین ءِ ہلاپ آپریشن ءِ تیاری سرجم کنگ بیتگ۔ جعلی پاکستانی پجار کارڈ ءُ پاسپورٹ جوڑ کنوکانی تہا ہواریں افغان مہاجرین ءِ ڈیٹا یکجاہ ہم کنگ بوتگ۔ بلوچستان لھتے یونیورسٹیز ءَ تدریسی عمل آن لائن کنگ بیتگ۔ بلوچستان یونیورسٹی، ویمن یونیورسٹی ءُ I T university ءُ یونیورسٹی آف تربت ءَ تدریسی عمل معطل دارگ بیتگ۔ تربت یونیورسٹی ءَ لھتے نودربرانی ہلاپ ڈسپلن ءِ ہلاپ ورزی ءِ سرا برجاہیں زہرشانی سبب بند کنگ بیتگ اَنت۔ کوئٹہ ءَ امیر جماعت اسلامی مولانا ہدایت الرحمان ءَ وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ نیمگ ءَ چہ جتگیں شد ہڑتالی کیمپ ءَ ماما قدیر بلوچ ءَ گوں گند ءُ نند ءُ اظہار یکجہتی کتگ۔ اے موہ ءَ پریس کانفرنس ہم برجم دارگ بیتگ۔ پریس کانفرنس ءَ گوشگ بوتگ کہ بلوچستان ءِ مزنیں جیڑہ بیگواہیں مردمانیگ ایں، اے مسئلہ حساس ءُ انسانی مسئلہ ایں۔ یونیورسٹی آف بلوچستان انتظامیہ واضح کتگ کہ جامعہ بلوچستان سرجم ءَ فعال ایں، وتی وانگ ءُ زانگ ءِ چست ءُ ایراں آن لائن برجاہ داری۔ یونیورسٹی پچیں ءُ آن لائن درستیں آسراتی طلبہ فیکلٹی ءِ گورا موجود اَنت۔ بلوچستان ءَ دگ ءِ بندش سبب ءَ بازیں ضلعاں چہ آیوکیں نودربراں جیڑھانی دیمپانی بی، ہمے سبب ءَ جامعہ بلوچستان ءَ عید داں آن لائن تعلیم ءِ فیصلہ کتگ۔ کوئٹہ ءَ چہ پشاور روکیں جعفر ایکسپریس مروچی روانہ نہ بی۔ ریلوے کنٹرول ءِ ردا جعفر ایکسپریس ءِ مرمت ءِ کار انگہ داں سرجم نہ بیتگ۔ اثرمندیں بگی کوئٹہ ریلوے اسٹیشن ءَ رستگ، بگی ءِ سرا تیر ءِ نشان ءُ بازیں کھڑکی ءِ شیشگ ہم پرشتگ اَنت۔ بلوچستان ءِ بازیں دمگاں موسم ہشک ءُ گوریچانی ضلعاں جمبر ءُ ساچان بی۔ محکمہ موسمیات ءِ ردا کوئٹہ ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 3، کلات ءَ 2، زیارت ءَ 1، ژوب ءَ 7، سبی ءَ 15، تربت ءَ 17، نوکنڈی ءَ 12 ءُ چمن ءَ 9 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ، جبکہ گوادر ءَ 17 ڈگری سینٹی گریڈ ءُ جیونی ءَ 18 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ سپریم کورٹ ءَ سندھ ءُ خیبر پختونخوا حکومت ءَ چہ قرآن پاک ءِ وانگ ءُ زانگ ءِ سرا پسہ لوٹ کتگ۔ سپریم کورٹ پاکستان ءَ قرآن پاک ءِ وانگ ءُ زانگ لازمی قرار دیان ءَ درخواست سرا کیس گوش داشتگ۔ پنجاب ءُ بلوچستان حکومت ءَ پسہ جم کنائینتگ، جبکہ سندھ، خیبر پختونخوا حکومت ءَ پسہ جم کنائینگ ءِ واستہ وہدے لوٹ کتگ۔ پاکستان ءَ ناشرکارانی تعاقب ءَ افغانستان ءَ کاروائیانی اشارہ رستگ ءُ دیمپان ءِ وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ دژمن ءِ پشت ءَ ہمک ملک داں سر بئیں۔ خواجہ آصف ءَ گوشتگ، افغان حکومت کالعدم تحریک طالبان پاکستان ناشرکارانی سرپرستی کنگ ءَ، بانی پاکستان تحریک انصاف ءِ دور ءَ ٹی ٹی پی ءِ واتر آرگ بوتگ ءُ یک نجی ملیشیا جوڑ کنگ بیتگ۔ خیبر پختونخوا ءِ مہلوک ءَ فتنہ الخوارج ءِ ہلاپ ایکشن زوران ءَ سیکورٹی اہلکار آوار جنگ ءِ کوشست بے سوب جوڑ کتگ۔ سیکورٹی بنشون ءِ ردا ضلع خیبر ءِ وادی تیر ءَ چھٹی آیوکیں سیکورٹی اہلکار ءِ لوگ ءَ سلاہ بندیں مردمانی ہلاپ دمگی مردم یکجاہ بوتگ اَنت۔ تیر ءِ جہمنند مردماں واضح کتگ کہ مئے ناشرکار ءَ گوں ہچ وڑیں سیادی نیست۔ عالمی بینک ءَ پاکستان ءِ واستہ 10 کروڑ 20 لکھ ڈالر ءِ مالی معاونت ءِ منظوری داتگ۔ اے وام ءِ زر میکرو کریڈٹ ءُ میکرو فائننس ءِ واستہ کارمرز باں۔ وام ءِ زر ءَ چہ 18 لکھ 90 ہزار مردم فائدگ زرت کناں۔ نزوریں طبقہ ءِ مردماں اے وام دیگ بیت۔ کنٹری ڈائریکٹر عالمی بینک ءَ گوشتگ کہ مائیکرو فائننس پاکستان نزوریں طبقہ ءَ سہارا دیگ ءِ اہمیں وسیلہ اے۔ بنجاہی سرکار ءَ عید الفطر ءِ موکلانی جار جتگ۔ کابینہ ڈویژن ءَ سرکاری موکلانی نوٹیفکیشن شنگ کتگ۔ اے سال ءَ عید ءِ موہ ءَ سئے موکل باں۔ سرکاری نوٹیفکیشن ءِ ردا 31 مارچ ءَ بگر 2 اپریل داں موکل باں۔ مہلوک عید ءِ وشیاں پہ وتی کہول ءَ گوں منائینت کناں۔ سندھ حکومت ءَ 22 مارچ ءَ تیوگیں صوبہ ءِ وانگ ءُ زانگ ءِ ادارہ موکل ءِ جار جتگ۔ محکمہ اسکول ایجوکیشن سندھ ءَ 21 رمضان المبارک ءَ وانگ جاہ بند باں۔ اپریل ءَ چہ لین ءِ نہاد ءَ مزنیں ریلیف رسگ ءِ گمان اِنت۔ بنشون ءِ ردا 23 مارچ ءَ مزن وزیر شہباز شریف I am F ءِ منظوری ءَ پد لین ءِ نہاداں 8 کلدار یک یونٹ کمی کنگ ءَ سرجم ءَ تیار اِنت۔ نہاداں کمی 1 اپریل 2025 ءَ چہ موثر بیت، جبکہ مئی ءَ عوام ءَ چہ کم کتگی بل زورگ بیت۔ طورخم تجارتی گزرگاہ 25 روچ ءَ پد پچ کنگ ءِ فیصلہ کنگ بیتگ۔ پاکستانی جرگہ سروک جواد حسین کاظمی ءِ ردا صبح 9 بجہ طورخم سرحد ءِ سرا فلیگ میٹنگ ءِ انعقاد کنگ بیت۔ آئی ءَ گوشتگ کہ فلیگ میٹنگ ءَ پد تجارتی گزرگاہ پچ کنگ بیت۔ سید جواد حسین کاظمی ءَ ہم گوشتگ، پاکستانی سیکیورٹی حکام ءَ افغان حکام ءِ فیصلہ ءِ سرا دلجمی درشان کتگ۔ امیر جماعت اسلامی حافظ نعیم الرحمان ءَ امریکہ ءُ اسرائیل ءِ ناشرکاری ءِ ہلاپ جمعہ ءِ روچ ءَ تیوگیں ملک ءَ زہرشانی کنگ ءِ جار جتگ ءُ درائیں پاکستانی ءِ زہرشانی ہوار بوگ ءِ اپیل کتگ۔ حافظ نعیم الرحمان ءَ گوشتگ، امریکی سرپرستی ءَ فلسطین ءَ برجاہیں اسرائیلی مظالم ءِ ہلاپ تیوگیں ملک ءَ توار چست کنیں۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ مروچی مثبت رجحانے، 100 انڈیکس 1,17,000 ءِ حد بحال بوتگ۔ 100 انڈیکس ءَ 364 پوائنٹ ءِ گیشی ءَ پد 1,17,365 پوائنٹ ءَ سر بوتگ۔